بس ما ردت من امك تظل وياي. بس. ردت من امك منك هسه مال بيبيع صوت. تظل وياي، بس واد عفتني وراح اقضي العمر. شوت. بس. عفتني عفتني وراح اقضي العمر العمر العمر، بس واد بس واد عميت انا لو ما ترد. علي شيء، علي شعور. انا عميت يا حاتم، عميت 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 انا لو ما تريد ما ترد، بس واد هدومك حتى يرجع شوفي. يا ابن ادم، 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 افطن وحسب بعيد بعيد عليك لو زعلان واحد صالحه. والله صراحة بيلعب الصدق. عليك عليك لو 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 يا ابو عراق يا خويا، لو لو يا كاظم عليك لو زعلان واحد صالحه، هي خلصانه، الوقت كلش قصير، الزعل عوفه وروح اخيك سامحه. والله سامح. الزعل عوفه وروح اخيك سامحه، يا ابن ادم خل بالك لا زعل لك عزيز. بيلعب بيلعب الصدق. اي والله عزيز، وعوف الجلم لو ان كانت جارحه، عوف يا ابن ادم، يا ابن ادم، عوف الجلم لوين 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 كانت جارحه، باكر من تموت زيناتك تعيش، ولي ذكرك خله يقرا الفاتحه. 90 والله. الفاتحة. باكر من تموت. محمد وليد حجي يحط لها. اي تموت. بعد بعد. ولي ذكرك خله يقرا الفاتحه، واللي يعيل عليك حبه وقل له روح، ولو يجونك اهله قلهم طايحه، يجونك اهله قلهم طايحه.